أمل عالم بمخان مدباتنا أم كتتال تركبو زخبركم من زخبركن انتقاتاتلتنا لومي عصر تشدشت حملة زبلنا يوم حاضرتن أوانا ونزيناتات حزنا لكم متسينا لنا نخت كتاتولنا دما بخبرنا عدم هاجر دبوب كوريا بإيرترا زلوا تقداس النهزر إن منجست إيرترا ورقة السرحاب كربا أوانات كركب تتصبي سجبر له أمباسادر كم زمززتي قلت قالو دبوب كوريا إيرترا كاب تحت تاريكا ونتفتات نقدي ناو نطفل معتا وشركنات باستراتيجيكا ومسججار زقولح قلتي عوزم دناتا تمع باي كم زركبا أبز قلت قالو أوان اتهاجر أمباسادر كم تمزز تقليتو أو إيرترا إمباس خي كفتت نبارك سانجتي أمباسادر جيرا حات يعزلادو كوريا مس إيرترا نسفح زوا مبرق أفريقان كايدو دبلوماساو متأسسارنا باستراتيجيكاو تقاتات كاتسال نتحرشا كم ونسلط لمعتا وحجزات محاورة ولو تختك كايدلو تمهلاوا تقاليتو إذا خمزيلون كلو أوها ديكالات حبرات هجرات عب إيرترا مسنهلا بالجي مس أمباسادر إيرترا خوينو تحات إزولو كوريا وبارك سانجتاي أب كايرو خمستا رخبت حبيرا إتاب إيرترا نزلو تكالات حبرات هجرات بنتفت مريحة بوزحنا هجرنا خطك ما بزخل عبيت عمامات بتجهات تسرح زلا وكيل أب كايرو ناي دبلوماس ترانزيت أبز جبرت الأوان كاب زلوا جزء مساب كربا أولات منجست إيرترا ورقة السرح نخركب تدالي زلو أمباسادر بارك سانجتاي أقودها جرنا زملكة زعبا مزرابا حبيرا إيرترانا إثيوبيا زقن عمل اختيام محلالفة أبتي أبصوم ناب غازيتا حداس إيرتران نباب زبقع الصحف إيرتران إثيوبيا نمدخا من معناهم بوديتاتن حيلتاتن استفترتها قرياز بالمجلتي نورا من حصور وديت كتب الجليت أتو غازيتا حداس إيرترا بقرن أفريقيا زر زلو بوليتيكا ومسحابات سلطاو مكيارات نتاريكن حقن مسارح بروباغندا ناي مقبار حدقن يا زنبالي رقم زلو دحر محبار دما كابتا ما بزحلف أوان بوغن سلفي بالتسقنان وكلتون بسفي حق زرقو حقوقيات الرخاتات اتزعبي إيرتران إثيوبيا نمدخا من معناهم بوديتات حالتا استفترتها قريا زبل سن حسبا وفترة حسور جنك أحد جنيا من نغوص انت الرخا نتاريكاون حقاون مننت إيرتران هزبان زخحد نوران بروباغندا يختب الجليت أتوم أتا غازيت أو السيخا خمز عينت ناي تاريك تمزازن بروباغندا وقطفتن نتي أبتو زوازلو حق إنيا تاريكا وعبللان مسارت حقتاتن زخحد بمخانو بسنداتن بقعت حقا وجبتتاتن كمرمرن كلو فتسيمو فوشل مخاني الرقاقز كتبلا رديا غازيتا حداس إيرترا أبتي فوشل ترخا سلتا وديت حقتات لعلاونت إيرترا بزبلا رستن نباب زبقعتو صحو تاريكن حقن كم زمسكرو هلونا إيرترا بسممع ويبدقف حيلتا سيكونس حزب إيرترا بسنكي جيوبوليتيكا وربحاتات عبيتها قراس تحرم مسل ناصنت مملاس بزكايدو مرير قالس استرغاغص تاريكا وحقيلا غازيت حداس إيرترا قصيلا ازوديت زبل ترخا بقندو خمناي بوليتيكا وقلولاو متنفس خويني زغلغل استمهازسنا امراو صوتا يدحر مبال مرحت بالصقنا نتي اوشت هاجرهم زلو عليتا وطري قطبا ودقتن سنت مرغان مشفان وترو دغاو مسمس كناديو كم زراي بمتقاس نيرترا خمناي وديت فريات غيركا مقرابكا نتي امونغو خلتيهم حزبتاس زلو ناي نويح عامتا سلاماو زمدناتات نمبكال زعلم مكان تخونه تاريكاو سندات جن فصوم تصارار حقيوم زري ختبل جليصا وسيخا ز عينت ناي ترخات امزازن دحريت ناي مملاس قنن نخينات ممخنين من دايس تعلم نورا من حصور وديت طراي بمبال ازي عالم زحاسر بروباغندا تباهيل خصواع زغبا ترخا نتي بدم الرهاص مليونات استهانص هاجراو مننت بمخاد بوليتيكا مخسب نمكاب زغبر زي حلافنتاو عند راي يختبلا رديا اتا غازيتا دحر استفلالي تاريكاو عبللاتات متقاس اتي إثيوبيا نمدخام زغبر وديس زبل بروباغندا مستي ابايتا زلو قطباو قصرتات فصيمو زي تاسسر دحر مبال قالو قعو صبصابات كم زنصرو إثيوبيا بزحلف عامات بدمر لعلي 114 بليون دولار زغمت قطباون رديتاون حجز كاب استفلالي اهغراو تكالاتن هاجراتن كم زرخبت بمحبار حجون بسنكي وشطاو خيناتن جيجا مرحنتن زغاطما قطباو قلولاو مفتاح لعلي 3 بليون دولار زغمت ناهغراو مع كان جنزب دغفا مسمر كم زركب تقيسا ازخا بحجز محبرسو عالم إثيوبيا نمعقابن محجازن زلو صنع دليت امبر نمدخم زغبر سلتاو وديت كم زيكون رأس قلص حقي بمبال قليصا غازيتا حداس إيرترا موداتا مرحت غجله بلصقنا كابز حدغنيان زي حلافنتاون ترخاتات وصيوم لالاونت غربابتن بمخبار نسلام مرغان عبيتن كسرح خمس قبا بمزخخار تاريك متمزاز نغزياو بوليتيكا وربحا خغلغل يخل يخون اب نوي حوان غنا بزخفا ودقت طرح يزمر حيلا قصيلا لالاونت إيرتران إثيوبيا سغات زيكونس نسلام قرن افريقيا عبي عند خوينو تردي خمس رح طرحينا وحبراو عبيه زمرح دحر مبال از حسور بروباغندا زي اب قدم حقኛ تاريكن حقن فصيمو كقوم كم زي يخل كله خغن زوز قبا حقي بمبال صحفا دم ديما
ግብጽ ተሪር መጠንቀቅታ ናብ ኢትዮጵያ ሰዲዳ ግብጽ ኣብ ዘውጻአቶ ጋዜጣዊ መግለጺ ግድብ ኣባይ ዓለም ለኻዊ ሕጊ ዝተሓሰይ ብምባል ንህልውናዊ ሓደጋ ስለ ዘእተወ ኩሉ ዝከኣል ስጉምቲ ክትወስድ ምዃና ገሊጻ ግብጽ ኣብቲ ትማል ዘውጻአቶ መግለጺ ኢትዮጵያ ካብ ክልቲኡ ስምምዓት ወጻእ ብምኻድ ዓለም ለኻዊ ሕጊ ጥሒሳ ንህልውናዊ ሓደጋ ዘእቱ ስጉምቲ ትወስድ ከም ዘላ ብምሕባር እያ ስጉምቲ ክትወስድ ምዃና ትገልጽ ዘላ ግብጽ ነዚ መልእኽቲ ዘመሓላለፈትሉ ኩነታት ማይ ግብጽ ንፖለቲካዊ ወጥሪ ቀርኒ ኣፍሪቃ ዓብላሊ መልክዕ ሒዙሉ ኣብ ዘሎ እዋን እዩ ምስቲ ኩነታት ቀርበት ዘለዎም ወገናት ኣብ ዝሃብዎ ሓበሬታ ግብጽ ወታደራዊ ምንቅስቓስ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ኣብ ተዕብልለሉ ዘላ ግዜ ብምዃኑ እዚ ናይ ትማሊ መግለጺ ኣብ ውሽጢ 15 ዓመታት ትርር ዝበለ ይኽብሉ ኣረዲኦም ግብጽ ሓንቲ ካብተን ዝደረቓ ሃገራት ዓለምና ኮይና እቲ ምንጪ ኤሌክትሪክ ንምውሓዝ ንፈለጋ ኣባይ ዓጊቱ ዝተሰርሐ ግድብ ንማያዊ ብፅሒታ ከም ዝቕንስ ብምሕባር ኣብቲ ማይ ተመርኪሶም ሕርሻዊ ንጥፈታቶም ንዘሳልጡ ብሚልዮን ዝቁጸሩ ናይ ስራሕ ዕድላት ብምዕጻው ሚዛን ምግቢ ከም ዘዛብል ብተደጋጋሚ ክትገልጽ እያ ትስማዕ ኣብዚ ሓለፈ ዓመት ንህንፃዊ ስራሓት ሰሪሓ ከም ዝዛዘመት እኳ እንተገለጸት ዛጊድ ግን ንውሕጅ ማይ ዝኾን ጽልዋ ከም ዘየምጽአ ትሕብር ሓደ መዓልቲ ውሕጅ ማይ ብዝተፈላለየ ምኽንያት ክዕጾ ይኽእል እዩ ዝብል ስጋኣት ዘለዋ ግብጺ 112 ሚልዮን ዝበጽሕ ህዝባዊ ሓደጋ ከይኣቱ ካብ ዘለዋ ስጋኣት ህልውናዊ ሓደጋ ንዘይምእታው ኩሉ ዝከኣላ ስጉምቲ ክትወስድ ምዃና ኣብቲ ዝሃበት ሓበሬታ ኣረድያ ነዚ ከባቢ ብቅርበት ዝከታተሉ ወገናት ድማ ግብጺ ምስ ኩሎም ጎረባብቲ ሃገራት ኢትዮጵያ ዝኾነ ሃገራት ጽቡቕ ዝምድና ብምፍጣር ኣብ ቅሒ ባሕሪ ወሽመጥ ዓድንን ህልውና ብምዕባይ ነቲ ናይ ህልውና ስጋኣት ክትፈትሖ ትጻዕር ከም ዘላ የመልክቱ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ዝሓለፈ ወርሒ ነዚ ጉዳይ ንምፍታሕ ስጉምቲ ክወስድ ምዃኑ ምግላጹ ዝዝከር እዩ ብግድብ ኣባይ ዝነቐለ ክርክር ግብጽን ኢትዮጵያን ንዓመታት ዝኾነ መፍትሒ ከምጽእ ብዘይምኽኣሉ ህሉ ፖለቲካዊ ከምኡውን ቁጠባውን ጸጥታውን ኩነታት ዓለም ይለዋወጥ ብምህላው ወጥሪ ቀርኒ ኣፍሪቃ ናብ ዝበኣሰ ኩነታት ከይሰጋገር ልዑል ስጋኣት ከም ዘሎ ነቲ ኩነታት ብቅርበት ዝከታተሉ ወገናት የረድኡ بمتقعت يمن سعودن قيح بحرنا وطراتيو دحريو ايربورت صنعاء استخايده متقعتي بإيران كم زدقف زنقرلو عطو حيل يمن ابلعلي سعود عرب ناي ميسائيل متقعتي ياكايدو عطو حتي ابلعلي بدوا معراب سعودي ابزر كم معرفو نفرت بزكايدو ناي ميسائيل متقعتي قبر ملسنايت سعودي فتيماتو يزبلو متقعت مخوانو افليتو نسميناو معراب يمن زقوطاطر بإيران كم زدقف زنقرلو عطو حيل حتي اتن مقشا مقد معرفو نفرت صنعاء الى ما غيرو استخايده متقعتي بسعودي كم استفدصم اي زخصص منغست يمن بوغنو اتي استخايده متقعتنا ايران اير اب معرفه نفرت نغي تعلب حاليخا خم استخايده يزغلص از حدش تولع زله متقعت حتن سعود عربن قدمي 4 عامت وقعو زيكونه مقرا استخص مكيادوم كابستر ايل زل على متقعت مخانو سينين اب زرخب حبريتا غليصو يمن بتي اب 2014 استولع خوينات حدحد بخبيد كم زعنو زغلصو تعذبتي حوتي نتبسن عزمدو منغست دحر موداقو نت منغست نمحلاو ناب سلطان مملاس بسعودي زمراح بركز بولا هاجرات عرب استساتفوا الخيدان او لعل حتي بخلتشن 15 متقعتي دحرمو لعوم اتخونتات بخبيد كم استبا سيوم تعذبت زغلصو بسنك زدماو خينات كاميت 50 شح سبات هيوتهم كحلفن كلو بمسرت مجلص ودو حبرات هاجرات كا 22 مليون زبصح زيغاتات هصص راديتي صبيو خمزلو سينين حبيرو بسوني ام محبراو مرخبيتات از تزرغح فيديو دحرت معرفو نفرت سنعه استخايده متقعتي تكينا سماي كعرق ترايو الماسرة استبهلت مدبر تلفزيون حوتي ابزرق حتى حبريتا اتمتقعتي مسمر نفرتي استسالون زعل بالون علما خمس جبر قليصا ابدبو ودب عدن زمدبو اهغراو تفلاطنه زلو منغست يمن ابزهو مغلصي اب قبر منفساو مرح ايران نبر اياتولا علي كاميني استساتفو وكلت حتى حزاز نبرت نفاريت ام معرفو نفرت سنعان خي تعلم معقات مخانو قليصو اتانا ايران نفاريت دحرت متقعتي انفتا بمغيار كان معرفو نفرت سنعا 250 كيلومتر ريح ابزر حوريدا كم زعلبت حتي قليصوم عفني حتي حياسار دحر زمتقعتي ايد سعود خمزله بمغلاط قصال سقم تخوسد مخانو حبيرو نز مغلط سيعو خانا معرفو نفرت سعودي بركس والمتقعتات باليستيكاو ميسايلات درونن اكايدو اتا عفني حتو وسيخو كسكاو لعل معرفو نفرت صنعه تنوير زلخ الكلا زلعال زغونه نفارت بخل اير سعود خي حلفا طنققو يركب عفني نايت سعودي تمرحو خيدانا باكساب زسفرو صحو سرعه مكل خل اير نتي بقبر شبرا
ብሕብራዊ ዕጡቕ ሕቱ ዝተኻየደ መጥቃዕቲ ኣምኪን ወኽብል ገሊጹ ቤት ምክሪ ጸጥታ ሕቡራት ሃገራት ኣብ ኒውዮርክ ኣብ ዘካየዱ ኣኼባ ተሓጋጋዚ ናይቲ ውድብ ካሊድ ካቢር የመን እቲ ዝበዝሐ ክፋል እቲ ዞባን ካልእ ዙርያ ግርጭት ክጽወራ ይኽእልን እዩ ቀጺሉ ኩሎም ወገናት ኣብ ትሕቲ ሕቡራት ሃገራት ኣብ ሃናፂ ጽምዶ ክጽመዱ ኣለዎም ኢሉ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን ብወገኑ እቲ ኣብ ልዕሊ መዕርፎ ነፈርቲ ሰንዓ ዝተፈጸመ መጥቃዕቲ ንጹር ገሰጻ ኣህጉራዊ ሕጊ ክብል ወቒስዎም ማእከላይ ምብራቕ ብሓድሽ መጥቃዕቲ ኣሜሪካን ኢራንን ይናወጸሉ ኣብ ዘሎ ግዜ እዚ ኣብ ቀይሕ ባሕሪ ዝተኸሰተ ሓደገኛ ኩነታት ንዓለምነት ከባቢ እንተወሰኸ ሽግር ምዃኑ ተዓዘብቲ የረድኡ ቀይሕ ባሕሪ ንዝተወሰነ እዋን ረጊኡ ድሕሪ ምጽናሕ ብሰንኪ ዝሓድሽ መጥቃዕቲ ኣብ ኣሰካፊ ኩነታት ይወድቕ ከም ዘሎ ነቲ ከባቢ ብቕርበት ዝከታተሉ ወገናት ይገልጹ فابريكا بلاستيك باصع طلب هاجر يماله اباصع تدكوين بلاستيك مفراي زركب تكال طلبات وشط هاجر نمملا زلو ناي لمعات سرحات بمولئنت قريب يدالو خم زلو تغليصو اب 2007 ودباوت كتما باصع استمسرته لعل بقاح زلو ناي تبون غمان كالوتن زفر تكال بلاستيك متصواع اب ايرتران زكايدو ناي صريتن رسح مسمر فساس نمملا لعل قد يقبر كم زلو اتزوص حبريتا ابريهم از تكال غون ناي لمعات وطنات توهايدو كم استمسرته زحبرو كايد بمنجد زمناوين ماشنرتاتو زتفلالي عينتن عقن زلو بلاستيك كم زفر يحبرون ازتكال قدمي 18 عامت استفلالي درجه زلوم 15 عينات كاب 16 اسكاب 20 ملم غون زلوم ناي موسنو تبو طرا يفرخم زنبره زحبرا كايت تتكال بستجبر حيال وفرن صعرن كمون مغلبات كيلو عقمن اتتكال كاب 6 اسكاب 400 ملم غون زلو تبون مفراي كم زبصح ارديو اكايد تكال فابريكا بلاستيك متصوا ازاتكال اب 3 احد تمقاقيلا مالت مفرع عبي عقن زلوم تبوتات مفرع تبو مسناو نطبطاب كم اون مفرع معقور ماي تمقاقيلو نطفتاتو خمس سالت اكادي قلص ازم اكادي تكال وسيخم دما ازم استطقس 3 احادوتات نسلست علامه مالتنا اغلغلوت صوري ماي حرشا متحلالف رسح فساس خوع العليمو 17 عينت بلاستيك كم زفر يردو فابريكا بلاستيك متصوع كاب ايطاليا بزمصا ماشنرتات نطفتاتو خم جمره زغلصو حالفتي ازتكال اب دقيق ب72 انش بصح مسارحيتات او وشت 1 دقيقات مولو بقاح زلو تبون مفراي كم زكال يحبرو اتو مكايد تكال فريات زتكال باوروبا وملكعته درجو تلكيعو بقعات زمسكر فريات بلاستيك قرب كم زخاله يردو اتو مكايد تكال فريات نايز تكال طلب تكال منغستن زي منغستاوين تكالاتن كمون حزبين مملا يسرحو خم زلو يردو نساتهم وسيخو ما هاجرنا تدكينم زركو عبيت ديغاتاتن حرشا سفراتاتن بز فابريكا بزفري بلاستيك يتقامو خم زلو يردو كند حيلنا يستكال سباو عقم يستكال مخان زردو زما كايتي كاب كوليجات ايرترا لعل بقعات سنيقم زوصو منسيات بمول عقم بقعات الناس تكال كم زكايدو يملكتو ازو منسيات لعل ناي سرح ديسيبلين محدرا غزي كمون بفلطات نجبرن استوهاد بقعات بمسناق ناس تكال نزقربو لطلب تገልገልت بملئات نمملا ابرتي عم كم سرح دما استعذبو وغناتي قلصو بزهبو زل اغلغلوت دلداله بقعه زمسكر فريات بلاستيك متصواع اب ايرتران زكايد زلو ناي لمعات سرحتي بمملا مسكون اغلغلوت مهاب كم زركبو يحبر از فريات فابريكا بلاستيك متصواع كينو طلبات وشط هاجر نسددون بقعات كم زلو يقلص እዚ ከምዚሉን ከሎ استراتيجيكو ቀማምጣ ዘለዋ ኤርትራ ወደባታ ኣገዳስ ተረኽ ጻወቱሉ ዝኽእሉ ምዕባለ ከእንግድ ከም ጅምር ተገሊጹ ናይ ባሕር መስመራት ቀረብ ምብራቃዊ ሱዳንና ተቀየረ ኣብ ዝኸደሉ ዘለዋን ኤርትራ መተካእታ ዘይብሉ ናይ ሎጂስቲክስ ቀጠና ትኸውን ከም ዘላ ተገሊጹ እዚ ሓድሽ ናይ መተሓላለፍ መስመር ንኤርትራ ሃገራዊ እቶታ ዘዕብን ዝዓበየ ዘባዊ ምትእስሳር ክፈጥረላ ከም ዝኽእልን መርበብ ጂኦፖለቲካል ኣፕዴትስ ገሊጻ እዚ ሓድሽ ምዕባለ ድሕሪ ግብፅን ኤርትራን ኣብ ወርሑ ግንቦት ፕሬዝደንት سياسن منسترات قديات وصا ايرتران ግብጽ ናብ ዝተረኸብሉ ስነ ስርዓት ኣመንጎ መጓዓዝያ ባሕርና አገልግሎት ወደባትን ዘተኮረ ስምምዕ ድሕሪ ዝኸተም ወሳዓበ ከም ዝኾነ ይግለጽ እዚ ከምዚሉን ከሎ አምባሳደር አሜሪካ ኤርዊን ማሲንጋ ትማሊ ናብ ክልል ትግራይ ከተማ መቐለ ብምኻድ እንደብረጽዮን ገብረ ሚካኤል ክረኽቦ ዝገበሮ ፈተነታት ክዕወት ከም ዘይካለ ምስ አማኑኤል አሰፋ ከምኡውን አምባሳደር አዲስ ሳለም ባሌማ ርክባት አካይዱ ናብ አዲስ አበባ ክምለስ ኪኢሉ እቲ ቀንዲ አዘራራቢ ኮይኑ ዘሎ ዓብይ ዛዕባ ደብረጽዮን ገብረ ሚካኤል ነዚ አምባሳደር ክረኽቦ ዘይምኻል እዩ ገለገለ ወገናት ደብረጽዮን ኣብ ከተማ አስመራ ስለ ዘሎን ምስ ሰበስልጣን መንግስቲ ኤርትራ ርክባት ይካይዳሉ ዝብል ሓበሬታታት ይውዛዓሉ سممع بريتوريا مويتون تقابيرون يون حوحات تانكو منجدي نخلل تجراي نهزب تجراي تدحنا الله حزايا يخدلو خمس بلو عشا مرحنا يتهاجراب تحت زخون يخون كوناتات ركبات نزربات كم زي كايد حدا كابتي قوام مرقص إتاتو يون
እዚ ከምዚሉን ከለቦ ጉጉም ዝፍለጥ ሰውራው ግንባር ሃገራዊ ሓድነት ዓፋር ንሓምሻይ ግዜ ስልጠና ክህቦ ፀንሐ ሰራዊቱ ከም ዘመረቀ አፍሊጡ እቲ ጉጅለ አንጻር መንግስቲ ሰልፊ ብልጽግና ዕጥቃው ቃልሲ ምክያድ ተዋፊሩ ከም ዝርከብ ዝጥቀስ ብመሰረት እቲ ጉጅለ ዝሃቦ ሓበሬታ እዚ ንሕጂ መመረቅታ ሰራዊቱ ኣብ መላእ ክልል ዓፋር ኢትዮጵያ መሳርሒኡ ንምስፋሕን ስርሒታዊ ህላው ንምሕያልን ዝገብረ ዘሎ ቀጻሊ ጻዕሪ ዘንጸባርቕ ከም ዝኾነ እዩ ጸብጻባት እቲ ሃገር ዘረድኡ ፈለማው 1993 ተመስረተ እዚ ጉጅለ አንጻር ፌደራል ናይ ክልል መንግስትን ኣብ ዝተወደበ ዕጥቃው ናይ ተቃውሞ ምዕራፍ ኣትዩ ከም ዝጸንሐን ኣብዚ ሕጂ እዋን ድማ ብዝተወደበ መልክዑ ኣብ ጽቡቕ ቁመና ከም ዝርከበን ብተወሳኺ ይሕብር ብኡጉጉም ዝፍለጥ ሰውራዊ ግንባር ሃገራዊ ሓድነት ዓፋር ሎሚ ዓመት ንፈለማ ግዜ ካብ 17 እስካብ 21 ጉንበት ሙሉእ ጉባኤ ከም ዘካየደ እዩ ዝሕብር ትራምፕ ሃገራት ወሽመጥ ናይ ሆርሙዝ ክኸፍላ ይደሊ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንዝተፈላለዩ ሃገራት ወሽመጥ ፋርስ ብምጥቃስ ኣሜሪካ መራኸቢ ብሰላም ብመጻወ ሆርሙዝ ንኽሓልፋ ንዝገበረቶ ምክልኻል ክኸፍላ ሕቶ ኣቕሪቡ ፕሬዝደንት ትራምፕ ኣብቲ ዘመሓላለፎ መልእኽቲ ብልክዕ ክኸፍሉና ይደሊ ንሕና ነቲ ናይ ዓለም መሳለጥያ ምክልኻል ተኸላኺልና ኢና ነዚ ክንገብር ድማ ገንዘብና ጥፊና ኢና በቃ ይኣኽለና ንምክልኻል ዘጥፋናዮ ገንዘብ ፍድያ ክንረክብ ኣለና ዘጥፋናዮ ገንዘብ ክሕዊና ኣለዎም ብምባል ገሊጹ ፕሬዝደንት ትራምፕ መሻርክቲ ኣሜሪካ ዝኾነ ሃገራት ስዑድ ዓረብ ቀጣር ሕቡራት ኢማራት ዓረብ ኩዌት ባህሬንን ካልኦትን ብስም ብምጥቃስ እዩ ነዚ ሕቶ ኣቕሪቡ ዘሎ እቲ ፕሬዝደንት ልዕሊ ዝኾነት ሃገር ንዳድለና ድሕሪ ምባል ነዘን ሃገራት ከም ዘየድልየን እዩ ዝገልጽ ፕሬዝደንት ትራምፕ ንኹላትና ተኸላኺልና ኢና ስራሕና ድማ ብጽፈት ሰሪሕና ኢና ክብል ገሊጹ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብሶኒ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ እውን ኣሜሪካ ሓላዊት መጻወ ሆርሙዝ ምዃና ድሕሪ ምግላጽ አንጻር ኢራን ዳግም ናይ ሓይሊ ባሕሪ ክልከላ ከም ዝገብር ገሊጹ ነይሩ ንሱ ነዚ መልእኽቲ ኣብ ዘመሓላለፈ ድማ ጸጥታ ማያዊ መስመር ንምሕላው ኣሜሪካ 20 ሚእታዊት ገንዘብ ክትእክብ ምዃና ኣመልኪቱ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን ዓባስ ኣራግቺ ብግድዩ ንመግለፂ ፕሬዝደንት ኣሜሪካ ውድቕ ብምግባር ሓላዊት መጻበቦ ሆርሙዝ ኢራን ምዃና ብምሕባር ገንዘብ ክትክፈል ዘለዋ ኢራን ምዃና ገሊጹ ንሱ ኣብቲ ዝሃቦ መግለፂ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ትኽክል ዘሎ ንግዳዊ መራኸቢ ውሕስ መንገዲ ብመጻወ ሆርሙዝ ክሓልፋ ንዝገበረ ወገን ናይ ዝገበሮ ኣገልግሎት ክከሓስ ግቡእ ድሕሪ ምባል ወትሩ ኢራን ሓላዊት ነዚ መጻበቦ እያ ንዘለዓለም ሓላዊት ኮይና ክትቀጽል እያ ብምባል ኣብ ገጻት ማሕበራዊ መራኸቢታቱ ኣብ ዘስፈሮ ጽሑፍ ገሊጹ እቲ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን ወሲኹ ኢራን ፍትሓዊት ምዃና ብምሕባር እቲ ፕሬዝደንት ትራምፕ ዘቕረቦ 20 ሚእታዊት ዝብል ክፍሊት ምሕር በዚሑ ክብል ገሊጽዎ ማእከላይ ወታደራዊ እዚ ኣሜሪካ ድማ ብውፅኢታውነት ኣብ ልዕሊ ኢራን ክልከላ ክቕጽል ምዃኑ ኣብ ዝግለጸሉ ዘሎ ግዜ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ድሕሪ ተኸታታሊ ዙርያታት መጥቃዕቲ ኣብ ልዕሊ ኢራን ዝግበር ጸቕጢ ክዓቢ ትእዛዝ ከም ዘመሓላለፈ ተገሊጹ ምጅማር ፕሮጀክት ዕደና ኣስመራን ረብሑን ናይ 560 ሚልዮን ዶላር ዝዋግኡ ናይ ፈለማ ፍርያት ትካል ዕደና ነሓስ ፖሊሜታሊክ ኣስመራ ንቁጠባ ኤርትራ ናህር ከም ዝውስኸሉ ተገሊጹ ሬድሲ ቢኮን ፈለማ መፍረ ናይ ትካል ኣመልኪቱ ኣብ ዘውፅኦ ሓበሬታ ትካል ዕደና ነሓስ ፖሊሜታሊክ ኣስመራ ኤርትራ ካብ ሰደድ ዝርከብ እቶት ብምዕባይ ነቲ ካብ ካልኦት ትካል ዕደና ተረኽቦ ዝነበረት ብምውሳኽ ኣብ ጂዲፒ ናይ ነዊሕ እዋን ጽልዋ ክፈጠር ምዃኑ ኣረድዩ እዚ ሓበሬታ ወሲኹ ፍርያት ፕሮጀክት ዕደና ኣስመራ ዝተፈላለዩ ቁጠባውን ማሕበራውን ጽልዋታት የምጽእ ከም ዘሎ የርድእ መርበብ ሓበሬታ ሬድሲ ቢኮን ምስ ምጅማር ፍርያት ናይ ትካል ኣመልኪቱ ኣብ ዘርጎ ሓበሬታ ፕሮጀክት ዕደና ኣስመራ ብቐጥታ ካብ 1,000 እስካብ 200 ዝበጽሑ ዜጋታት ናይ ስራሕ ዕድል ክፈጥር እንከሎ ካብ ኢንስቲትዩት ቴክኖሎጂ ማይ ነፍሒ ዝተመረቑ ክኢላታት ድማ ነቲ ብኽልሲ ሓሳብ ዝተምሃርዎ ብተግባር ክፍትኑ ዕድል ፈጢሩ ከም ዘሎ የርድእ እቲ ሓበሬታ እዚ ናይ ስራሕ ዕድል ድማ ኣብ ነፍሲ ወከፍ ዜጋ ቁጠባዊ ረብሓ ይፈጥር ከም ዘሎ የመላኽት ከም ዘሎ ይሕብር እቲ ሓበሬታ ወሲኹ ፕሮጀክት ዕደና ኣስመራ ንዓመት ብመንገዲ ወደብ ባፅዕ 400 ሚልዮን ቶን ማዕድን ናይ ነሓስ ወርቂ ዚን ከምኡውን ብሩር ንሰደድ ክልእኽ ስለ ዝኾነ ናይ ወደብ ኣገልግሎት ብምድንፋዕ ዕታው ሸርፊ ወፃኢ ብምዕባይ ናይ ስራሕ ዕድል ብምፍጣር ዝገብሮ ኣስተዋፅኦ ኣብ ቁጠባ ኤርትራ በርክቶ ከም ዝገብር የርድእ እዚ ፕሮጀክት ምስቶም ተጀሚሮም ዘለውን ሕጂ ጅመሩን ፕሮጀክታት ተደሚሩ ድማ ኣብ ቁጠባዊ ዕቤት ልዕል ጽልዋ ከምጽእ ትጽቢት ከም ዝግበረሉ እቲ ዝተዘርግሐ ሓበሬታ የርድእ